درباره وی مشاره گوتوبیجه که دگل برس اندریه انتیکوف چابدری سیاسی لموسکو دیکم برس اندریه ایوار باش تو بخیراتی جبو کردستان 24 شما روسیا دخوازیتن پیوندین شامه و انقره آسایی بکه سدم چنه أنا أعتقد از أن دبینم هذه کو الجهود اف هاولن تی بشكل عام الجهود چارچوبیا الروسية لتطهير هاولن روسیه جبو اسای کرنا پیوندین سوریه لگل ولات نافچه وک مدید جی اسای کرنا پیوندیان دنا برا سوریه و امارات وک نمونه یان جهن ولات عربی یندن قامت کو بتطوير پیوندین خوا سعی کرن گل سوریه دامان دمیده ترکیه کو ولاتکی جیرانه لسوریه را پیوندین و خرابن لگل شامه به کیجی پیوستیه کو وانوک ناکوکی بین در باز کرن و روسیه هولین خو بردوام دیگه جبو کو پیوندی آسایب کن نابرا شامه و انقره ده از دبینم کو دوی که ده پیوستی هیا کو چارەسەریە کە بە ناوبەرە تورکیە و سووریەدا کو لەسەر مێزێکی دانوستاندنان بکەن نونەرێن هەردوو وڵاتان هەروەها داکۆ پرسگرێکن داڵەقاندی نابەرە هەردوو عالیان de li navçeyên Sûriye gotûbêj bikin awayê vekişandina hêzin Tirkî ji Sûriyê bi vê yekê jî ev dê çareseriyek baş be ji bo çareserkirina pirsa Sûriyê. Wê serkeftî bîtin Rosya di wan hewlana da? ام حتی بریا چند سالان ما گهلی بو کو نوچین دن هفدیتنین دن برا استخبارات سروک استخبار دزگین والگیری سوریه و ترکیه نهاجی نوچین بهتر نوچل درباره وی کی دتین کو جوین هنه دانستان هنه دیدار هنه دبکو جوره کج نزدیک بونه دنابرا شام و انقره دهبه هر وها وكسايتي از دمك دريج ده من بربرسن تركيا قولي نبويا كو او هاول ددن جبو روخاندنا رژیما سوریان جی لادانا سروکی رژیم بشار اسد با اوای کیان با اوای کی دن کو گوهرتن ده هلوستا ترکیه ده چیدبه جنوب جی از بجم دبک واف حمیک به هاولین روسیا به روسیه دخوازه کو سوریه و ترکیه لسر میزا دانساندنا کوم بکه کو برزگریکن ناکوک نابرا خود گوتوبیج بکن و چارەسەری جبو وان ناکوکیان ببینن کو هر دو ولاتان به هف گرید. به رضامندی امریکا و پیوندین هر دو آلیان بهن آسایی کرن؟ از کار دکم و از دبینم جی کو اف امریکا عالیه کی خرابه و نگاتیو لسوریه کو آستنگیان پیشیا آسای کرنا پیوندی نابرا ترکیه و سوریه داد که هر وها کو ترکیه اندام ناتویه به وی کیجی نست تشتكي نهينية كو ناكوكين كورد نابرا تركيا وامريكا دهية بفي كيجي دبا كو هر يك شامي وانك قراي كفري بنجهين ياجي روشك باش دينا نجبو جفينان انجام بدن و روسيا پیوندیه باش هيا دگل کردان نریناته اگر پیوندین هر دو آلیان آسایی بون یعنی چاره نویسا کردان لروشاوای کردستان لسوریه و یا پاراستی به جم روسیه
صدي صد كرد باكر لسوريا parçaya كج سوريا او بخوجي دبيجن او هزدكن بمطرسية كوج تركيا كو بريان هاجي تركيا هنا operasyon سربازی دجی کردان الوید انجام دابو بدیتنا من یا کسایتی یا سایکنا پیوندی نافبرا شام و انقره ده دی هاولک بجبو مافی کردان به پاراستن به وی گیجی اگر شام و انقره سرکفتن دوان اسایکنا پیوندی ده پینگاوا دن دی دبه کو دیتنا چارەسەری کرد ناوبەرە کوردان و شامی چییە ئەو چارەسەری رووسیا ئامادەیە هەوڵا ئۆتۆنۆمیە سەربەخۆیە ji بۆ ڕۆژاوای کوردستانê bide di Sûriyeyê de weke herêmek be رووسیا nikar biryarê wek bedîl yani ji biryara Sûriye û Kurda bide rola Rûsyê divê ku tenê her du alî li mêzekekî kom bike hikûmeta Sûriye û Kurdan li ser mêza danûstandinan ez dixwazim bibîr bînim ku divê kevanê de berêz Endiriyê dikarî wana kom bike li ser maseyekê û xwedî bandorî ji bîtin xwedî biryarî ji bîtin di vê maseyê de yanî çarenivîsa Kurdan di destê Rûsya da wê ya parastî be bi Kurtî rast hertim Rûsya hewl dide ku vê rolê bilîze û bibîne ku her du aliyan li ser mêza danûstandinan kom bike derbarê rola Rûsyê di vê dozê de ez dixwazim bêjim ku beriya çend salan Rûsya bi navê projeya destûrê pêşkêş kiribû bo Sûriye di vê belgeyê de hin bentê de hebûn giring bûn derbarê Kurdan bû Rûsya dibe ku rij de jî ser vê yekê ku ya herî baş ku Kurd herêmeke wan hebe herêmeke rewşenbîrî hebe wek rêzgirtin ji mafê Kurdan ya rewşenbîrî xwendin bi zimanê Kurdî عادات و تقالیدên Kurdal wê navçê ku ew jî dibe ku pêngavek yekemîn be bo rêzgirtin li mafên Kurdan li Sûriyê û piştî wê jî dibe ku danûstandin hebe li ser pirsgirêkên din di paşerojê de ez dibêjim dîsan jî ku Rûsya nexwediya biryarê ye di vê babetê de dibe ku divê ku ev babet navbera hikûmeta Sûriye û Kurdan li Sûriye bê gotûbêj kirin. Baş e berêz Endiriyê Antîkov çavdêrê siyasî li Moskov ji wekî rasta xwe digelma